السلام علیکم۔ سݨاؤ، کیا حال ہے؟ ٹھیک، کیا حال ہے؟ سݨاؤ، کیویں ہے طبیعت؟ الحمدللہ۔ ڄلو گھر ڄلو۔ آؤ۔ انوں ول ٻہہ۔ سدھے تھی آؤ تاں۔ ٻیا سݨاؤ، کیویں ہے طبیعت؟ الحمدللہ۔ چاچا ہوݨی سارے ٹھیک ہیں؟ ٹھیک، فٹ فاٹ، توں ݙے۔ ٹھیک، اللہ دا شکر۔ سݨاؤ، اڳے اڄ ہمیں نوکری واسطے کیا بݨی والا؟ یار، بہانے تے چکریاں لڳدے کھڑے ہن، اللہ خیر کرے، امید تے لڳدی ہے۔ چلو، اللہ خیر کرے، تھی ونڄے۔ توں سݨا، توں کݙاں ویندا پئے کم تے؟ چھٹی ہے، بس ویسو ولا؟ نہ، ولا ویساں، کالاں شالاں آندیاں کھڑن پنڈی کیتے۔ ترے چار ݙینہہ تے ویساں۔ چلو، اللہ خیر۔ اڄ کل کیویں گزردی پئی، کتھاں ہوں؟ ٹھیک گزردی پئی، بس گھر ودے ہیں، کیا کرنے اساں؟ ݙسا ہی نہ کݙاں دا۔ ویسو چیک۔ کیا حال ہے؟ ٹھیک، توں سݨاؤ۔ ٹھیک۔ اک چاہ چاہیے۔ چاہ؟ نال بسکٹ شسکٹ کونی ڳئی؟ بسکٹ منگا گھندے ہیں، کیڑھا مسئلہ ہے؟ منگواؤ نا۔ منگواؤ نا۔ اک ونڄ بسکٹ گھدی ہے۔ بشر سݨے ہونڈا گھن ہے۔ ہاں، نواں کڈھوائے سے۔ مبارک ہووے، کتنے اچ مل ڳئے؟ خیر مبارک، 2 لکھ دا مل ڳئے۔ صحیح ہے، قسطاں تے نقد؟ نقد گھدے سے۔ صحیح ہے، چنڳا کیتا یار۔ پینے یار، پتہ نہیں کیڑھ لے آندے۔ پتہ ہے تساں پی ویسو، ڳل میں ڳیا ہی نہ۔